صلوات محمد سائين تي. الله خير ڪري، الله خير، الله خير، الله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه وأزواجه وعترته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الڪريم الامين. عزيزو، بزرگو، دوستو، ڀائرو، الحمدلله گهڻي وقت کان پوء مرشدن جو ديدار پيو ٿئي. دلبر آباد جو ويڙهو وري وسڻ وسيو آ، دلبر جو ديدار ٿيو آ، عاشق جو روح ۽ جگر ٺريو آ. الحمدلله الله شل هي ميڙاڪا قيامت تائين قائم ۽ دائم فرمائي. الله شل منهنجي مرشد کي صحت، سلامتي، خضري حياتي عطا فرمائي. عشق وارن جا ميڙا هميشه سدا سلامت فرمائي. دوستان محترم، هيء سنگت، هيء صحبت، هيء ڪچهري، هيء ياري، هيء محفل دنيا جي اهڙي محفل آ جيڪا بي غرض محفل آ. ڪو وڏيرن جي اوطاق تي وڃڻ وارو هوندو دنياوي لالچ جي ڪري، ڪو ڪنهن آفيسر جي تڏي تي ويندو انهي آفيسر جي پوسٽ جي ڪري، ان جي طاقت جي ڪري، پر ڪرمي فقير دلبر آباد ۾ گڏ ٿيندا آهن پنهنجي مرشد سان ملي الله جي محبت وٺڻ جي ڪري. هر هڪ جي پنهنجي پنهنجي منشا هوندي آ، هر هڪ جي پنهنجي پنهنجي مراد هوندي آ، پر ڪرمي فقير تنهنجي منهنجي مراد پنهنجي مرشد سان ملي پنهنجي رب جي محبت وٺڻ هوندي آ. ۽ ڀاڳن وارا آهن اهي ماڻهو جيڪي ان صحبت ۾ ايندا آهن ۽ رنگجي پوء موٽندا آهن. چون سبحان الله. قرآن مجيد ۾ الله تبارڪ و تعالي فرمايو، اي ايمان وارؤ! ڊڄو مون الله جي ذات کان ۽ سچن جي، ڀلن جي، سٺن جي سنگت اختيار ڪيو. اها سنگت، اها دوستي، اها ياري، اهو ڳانڍاپو، اهو گڏجڻ، انهي ڪچهريء ۾ اچڻ اهڙو ته ڀلو آ، ايڏو ته بهتر آ، ايترو ته رب کي پيارو آ جو ان سنگت جي ڪري الله لڄ رکندو آ، انهن سنگتين کي بخشي معاف فرمائي ڇڏيندو. سبحان الله. هڪڙا ماڻهو جنت ۾ ويندا پنهنجي عملن جي ڪري نه، روزن جي ڪري نه، نمازن جي ڪري نه، حجن خيراتن جي ڪري نه، جنت ۾ ويندا ههڙي سنگت جي ڪري. سبحان الله. قيامت جو ڏينهن ٿيندو، الله تبارڪ و تعالي جنتين کي جنت ۾ موڪليندو، دوزخين کي دوزخ ۾ موڪليندو. پوء هڪڙا اهڙا ٻانها هوندا جيڪي پل صراط تي بيهي رهندا. عرض ڪندا مولا جنت ڏي ڪيئن وڃون؟ تيسين جنت ۾ نه وينداسين جيسين مون سان گڏ رهڻ وارن جن مون کي ماني کارائي، جن منهنجي ڪچهريء ۾ اچي سنگت اختيار ڪئي، مولا انهن کي به ته ڇڏ. پوء انهي سنگت جو ننگ نڀائي الله وارا پاڻ سان گڏ لکين ماڻهن کي جنت ڏي وٺندا. سبحان الله. اها سنگت اهڙي سنگت آ جيڪا اندر واري انسان کي باضمير بڻائيندي آ. اندر واري انسان کي جاڳائيندي آ. جي ماڻهوء کي سنگت ڀلي ملي وئي، دنيا به ڀلي ٿي ويندس، آخرت به ڀلي ٿي ويندس. حضرت شيخ سعدي شيرازي رحمة الله عليه. فرمائي ٿو ته مون کي منهنجي دوست هڪڙي ڏينهن مٽي آڻي ڏني، مٽي مون کي جيڏي مهل ڏنئي ته مٽيء ۾ سڳنڌ هئي، سرهاڻ هئي. سبحان الله سائين الله فرمائي نه. کلي خوشبوء در حمام روزي گلي خوشبوء در حمام روزي گلي خوشبوء در حمام روزي رسيد از دست محبوب بدستم. مون کي هڪڙي ڏينهن محبوب جي هٿارون هڪڙي مٽي ملي. ان مٽيء ۾ ڏاڍي سڳنڌ هئي، ڏاڍي خوشبو هئي. مون ان مٽيء کي چيو، بدو گفتم ڪه مشڪ يانبيري، بدو گفتم ڪه مشڪ يانبيري، بدو گفتم ڪه مشڪ يانبيري، ڪه از بوء دلاويز تو مستم. تنهنجي خوشبو ته مون کي مست ڪري ڇڏيو، تون مشڪ ئي عنبر ئي آهين ڪهڙي شيء؟ ان مٽي چيو به گفتا من گلي ناچيز بودم. ڌيان مون ڏي ڪيو. مٽيء مان آواز آيو به گفتا من گلي ناچيز بودم وليڪن مدت با گل نشستم. چئي ٿو ته مان آهيان ته مٽي ناچيز حقير تنهنجي پيرن ۾ پوڻ واري، پر ڪجهه ڏينهن گلاب جي گلن سان گڏ رهي آئي آهيان. منهنجو ڪمال ناهي، منهنجي سنگت جو ڪمال آ جو ٻه ٽي ڏينهن گلن جي خوشبو ۾ رهي آهيان ته گلن جي سڳنڌ مون منجهه اچي وئي. سبحان الله. پوء سنگت جڏهن ڀلي ملندي آ ته انسان جو رنگ روپ مٽجي ويندو آ. تون پنهنجي پراڻي تصوير به ڏس وري دلبر سائين سان ملڻ کان پوء. آهي نه ڪمال، آهي نه سنگت جو اثر، آهي نه سنگت جو رنگ. ڇو نه سنگت جو رنگ ٿئي جنهن محبوب جي زندگي سڄي زندگي الله ۽ ان جي رسول لاء گذري. سبحان الله سبحان الله. سبحان الله جنهن شخص پنهنجي سڄي زندگي محمد مير جي اطاعت ۾ گذاري ان جي سنگت ۾ ضرور اثر ٿيندو. مان ڪلهه سائين جن دلبر آباد شريف ۾ هيا. فرماين ته مان هينئر ڪتاب لکيو آهي احمد فقير کي ڏنو آهي ته اهو وڃي ڇپرائي اچي. هڪڙي ڏينهن ۾ احمد جو به ڪمال آهي الله خوش ڪريس. هڪڙي ڏينهن ۾ ڪتاب ٻه ڪتاب ڇپرائي کڻي اچي پهتو. ڪلهه ڪتاب ڏنا اٿئي اڄ ڇپجي هتي پهتا آهن. سبحان الله سائين جن ڪتاب به لکن توسان مون سان ملن به ۽ هيڏو وڏو راڄ به هلائن ڪجهه ته آهي تڏهن ته هيڏو ڪم هلي ٿو. پوء اسان جو ڪم آ ته انهي يار سان لئون لايون انهي در سان سچي نسبت ڳنڍيون انهي محبوب سان سچو تعلق جوڙيون خدا جي عزت جو قسم اگر اهو تعلق قوي ٿيندو مضبوط ٿيندو هڪڙو ڏينهن اهڙو ايندو جو انهي سنگت جي لڄ رکندي عزت رکندي ڌرم رکندي الله فرمائيندو ٻانها آهين ته گنهگار پر سنگت ڀلن جي ۾ آيو الله شل انهي سنگت ۾ جياري انهي سنگت ۾ موت عطا فرمائي. سبحان الله. الله.